ڏهرڪي مان اوهان کي خبر ڏيندا هلون ته ڏهرڪي ۾ آء جي سنڌ گهوٽڪي راهوتي واري بچا بند آندل سندراڻي تي پهچي ويو. آء جي سنڌ غلام نبي ميمڻ گهوٽڪي راهوتي واري بچا بند آندل سندراڻي تي پهچي ويو. آء جي سنڌ شهيد امامت داريجو پوليس پڪيٽ تي پهچي افتتاح ڪيو. آء جي سنڌ بچا بند تي قائم 60 پوليس جي چوڪين جو جائزو ۽ تيار ٿيل چوڪين جو افتتاح ڪيو. آء جي سنڌ سان ڊي I جي سکر، گهوٽڪي، ڪشمور ۽ سکر جا ايس ايس پيز به گڏ هئا. پوليس چوڪين تي شهيد اهلڪارن جا نالا لکيا ويا آهن. شهيد اهلڪارن جا وارث به چوڪين تي موجود هئا. آء جي سنڌ کي ڪچي ۾ آپريشن بابت بريفنگ پڻ ڏني وئي. انهي موقعي تي ميڊيا سان ڳالهائيندي آء جي سنڌ غلام نبي ميمڻ چيو ته اتر سنڌ ۾ قبيلائي تڪرار جو وڏو مسئلو آهي، قبيلائي تڪرار ۾ ڌرين جا ڏوهاري پاڻ ۾ وڙهندا رهندا آهن. Soomro wallpapers and P V C panel shop. 3D wall papers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز ديده زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي. هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين. Contact Ranjhan Ali Soomro WhatsApp 0333 3707886 0333 3702516 Talib Hussain 0317 1310960. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.